درياء جي ڪناري هڪ خوبصورت جهنگل ۾ هڪ خوبصورت ڪمي رهندو هو. هو هر صبح سير تي ويندو هو ۽ ٿڌي هوا مان لطف اندوز ٿيندو هو. سير جي دوران اڪثر ان جو حرڪتي دوست خرگوش ملندو هو. خرگوش کي تيز ڊوڙڻ ۽ ٽپا ڏيڻ جو ڏاڍو شوق هو. ڪمي جي هلڪي رفتار ڏسي ان جو مذاق اڏاريندو هو. تون ڪيترو آهسته هلندو آهين، مون کي ڏس ڪيترو تيز ڊوڙندو آهيان. ڪمي خرگوش جون ڳالهيون ٻڌي چپ ٿي ويندو هو. هڪ ڏينهن جڏهن خرگوش ڪمي کي گهڻو تنگ ڪيو ته ڪمي چيو، ڀاء خرگوش، غرور ڪرڻ سٺي ڳالهه نه آهي. اگر پاڻ ڊوڙ ڪريون ته ٿي سگهي ٿو مان توکي هارايان. خرگوش اهو ٻڌي ڏاڍو کليو ۽ چوڻ لڳو، مان توکان تيز ڊوڙندو آهيان، ڊوڙ ته مان ئي کٽيندس. اچ، اڄ ڊوڙ هڻي ڏسون ٿا. هارڻ ۽ کٽڻ جي فيصلي لاء انهن پنهنجي دوست ڪوئي کي گهرايو. ڪوئي چيو، جيڪو پهريان درياء تائين پهتو، اهو کٽي ويندو. هلو هاڻي ڊوڙ شروع ڪيون ٿا. هڪ، ٻه، ٽي! خرگوش تمام تيزي سان ڊوڙندي اڳتي نڪري ويو. ڪمي پنهنجي سلو رفتار سان هلندو رهيو. خرگوش جڏهن گهڻو اڳتي نڪري ويو ته ان سوچيو، ڊوڙ ته مان ئي کٽيندس، ڇو نه ڪجهه دير آرام ڪيان. اهو سوچي خرگوش سمهي پيو. ٻئي طرف ڪمي آهستي آهستي هلندو رهيو ۽ ڊوڙ کٽي ويو. تاڙين ۽ سيٽين سان ڪمي جو استقبال ڪيو ويو، جنهن سان خرگوش جي اک کلي وئي. خرگوش تيزي سان ڊوڙندي درياء جي ڪناري پهتو، پر دير ٿي چڪي هئي. ڪمي ڊوڙ کٽي ڪري ڪوئي کان انعام وصول ڪري رهيو هو. خرگوش جي شرمندگي ٿي ۽ ان اڳتي وڌي ڪمي کي مبارڪباد ڏني ۽ چيائين، ٻيهر ڪنهن تي به مذاق نه ڪندس. اهو ڏسي سڀني جانورن ٻنهن لاء تاڙيون وڄايون. پيارا ٻارو! ان ڪهاڻي سان اسان کي اهو سبق ملي ٿو ته ڪڏهن به ڪنهن تي مذاق نه ڪرڻ گهرجي ۽ نه ئي غرور ڪرڻ گهرجي.